السلام علیکم، welcome to another vlog. اڄ اساں موجود ہیں وادی لیپہ دے وچ۔ ایں ٹائم اساں فل تیاری شیاری کیتی کھڑے ہیں۔ اساں وادی لیپہ کولوں جیڑھا ونڄݨے اساں ٹاپ آف وادی لیپہ، یعنی کہ داؤد خان ٹاپ اس جگہ دا ناں ہے، تے اساں اتھاں ونڄݨے، تہاکوں اتھاں ونڄ کے ݙکھیسوں۔ اتھاں آہدن ٹاپ آف وادی لیپہ، جیلے اساں اتھاں وینے ہیں، او ہے تقریباً 10,000 فٹ کولوں اتے۔ وادی لیپہ دی جیڑھی ٹوٹل اونچائی ہے، او ہے تقریباً 10,000 فٹ، تے 10,000 فٹ کولوں اتے تقریباً 11,000 دے قریب ہے او فٹ۔ اس توں بعد ہک ٻیا مقام آندے 12,000۔ 12,000 تے اساں کائنا ویسوں، کیونکہ اتھاں آہدن اڄݨ تک ہی کافی ساری برف باری ہے تے راستہ جیڑھا نا ٻہوں خطرناک ہے، کیونکہ ساݙا ٹائم واپسی دا ہے، اساں کیونکہ اڳتے ول ناران ہی پہنچݨے۔ تاں اڄ اساں صرف اساں ٹاپ آف لیپہ تے ڄلسوں۔ تاں ڄل کے اساں ݙکھینداں میں تہاکوں کتنا وی آئی پی خوبصورت۔ لیکن میں کہ جیویں اتھوں ویندا پیا تہاکوں ݙکھیندا ڄلاں، اے ݙیہدے پئے بالکل سارا جیویں ہک دیسی گاؤں ہے پنجاب دا، اے بالکل اوویں گاؤں دا گاؤں ہے۔ اتھاں زرخیز زمیناں، مٹی زرخیز ہے پئی۔ سادہ مودے اتھاں عوام رہندی ہے، سادے مودے لوگ ہن پئے، زمیناں اوویں ہن پیاں، کاشتکاری اوویں تھیندی ہے، ہر شے اوویں تھیندی ہے۔ لیکن اتھاں ہک اے ہے کہ پہاڑ ہووݨ دی وجہ کولوں، سرسبزہ ہووݨ دی وجہ کولوں، بارش زیادہ ہووݨ دی وجہ کولوں، اتھے دی خوبصورتی ہووݨ دی وجہ کولوں، اتھے دے مٹھے لوگ ہووݨ دی وجہ کولوں، مٹھے لوگ ہووݨ دی وجہ کولوں اتھاں جیڑھا ہے نا ہر ہک شے انداز زندگی بہت کافی طرح جیڑھا نا او چینج تھی ویندے، تبدیل تھی ویندے۔ تاں میں ڄلدا پیاں ٹاپ آف تے تک، میں کہ او تک ڄلدا تہاکوں ہر شے دی اتھوں وزٹ کرویندا ونڄاں۔ ݙیکھو ول کیویں نظارے ہن، کیویں وادیاں ہن۔ ہر ہک جا کوئی ایہو جیہا ٹکڑا کائنی لیپہ وادی آزاد کشمیر دے وچ جتھاں تساں آکھو اساں بھئی اتھاں نہیں رہݨا۔ تساں جیڑھی جا ݙیکھسو، جتھاں ہی ݙیکھسو، تساں آکھسو اساں اتھاں ہی رہݨے۔ ہر پاسوں سرسبزہ ہی سرسبزہ، وی آئی پی خوبصورت مناظر۔ ہر طرف یار ہک روڈ انہیں دے، ول اتھوں دے ٻال، ول اتھوں دے مال، ول اتھوں دے خوشحال زندگی۔ اے تاں ہے ہر جا تے۔ ہݨ اساں دیہات تے رہندے پئے ہیں، ساݙے کولوں کافی سارے سہولیات تے فقدان تاں ہے، لیکن اتھاں وی فقدان ہے۔ لیکن اتھوں دا جیڑھا نا طرز زندگی، اتھوں دا جیڑھا موسم ہے، اتھوں دا جیڑھا ماحول ہے صاف ستھرا، او ٻہوں زبردست ہے پیا۔ وادی لیپہ دے وچ اگر تساں رہندے وے، زندگی گزریندے وے، تے میں تاں آہداں تساں جنت کولوں گھٹ کائنی۔ وادی لیپہ ہک جنت دا ٹکڑا ہے پیا، کیونکہ اتھاں بدل، بارش، موسم، خوبصورتی ایہو جہیں میں کتھائیں نہیں ݙٹھی اپݨی زندگی دے وچ۔ وادی لیپہ آزاد جموں کشمیر مظفر آباد کولوں تقریباً 156 توں 160 کلومیٹر دور جہلم ویلی دے وچ، یعنی کہ اتھاں ݙو رستے نکلدے ہن، ہک جہلم ویلی توں ویندے تے ݙوجھا ویندے نیلم ویلی توں۔ اے جہلم ویلی والی سائیڈ تے 156 کلومیٹر یا 160 کلومیٹر دور ہے پئی۔ اتھاں تقریباً ٹوٹل چڑھائی ہے، چڑھائی ہے پئی۔ اتھاں جیڑھی خوبصورتی ہے نا، او تہاکوں یعنی کہ چڑھائی دے اتے ہی ونڄ کے پتہ لڳدا ہے۔ باقی تلے جتھاں ودے رہنے ہیں، مظفر آباد ہی ودے رہوں، کشے کیا ہیں مظفر آباد ہی۔ لیکن اتھاں جیلے تساں پہنچ ویندے وے نا، ہک زندگی دا الگ سکون میسر ہوندے پوری زندگی دے وچ۔ اے ہک نویں آباد کاری ہے، نویں ہک لبھݨ والی ہے لیپہ وادی۔ اتھاں اڄݨ تک کم جاری ہے۔ اڄݨ تک اتھاں صفائی ستھرائی روڈ بݨدے پئن۔ انشاءاللہ اتھاں بہت جلدی رونقاں آباد تھی ویسن۔ تے میں ویندا تاں واپس پیاں ایں ٹائم، تے میں کہ تہاکوں ݙکھیندا ونڄاں، کیونکہ اساں جس ٹائم اساں آئے ہاسے وادی لیپہ دے وچ، اس ٹائم ساکوں ہک تاں 3 وڄے بارش ٹکر ڳئی ہئی۔ 3 وڄے جیلے بارش ٹکر ڳئی ہئی، اتھاں ول جیلے بارش آوے، بدل ہوندن پئے، ہر پاسوں اندھارا چھا ڳئے، فل ٹائم اندھارا چھا ڳئے۔ جیڑھا ساݙا سفر ہئی 3 گھنٹے دا، او ساݙا سفر تھی ڳیا محیط 8 گھنٹے دے اتے، کیونکہ پہاڑیں دے وچ موڑاں، روڈ سدھے کائنی، یہ وہ ݙیکھ بھال ول اندھارا ہئی، تاں اساں تقریباً 10 توں زیادہ توں زیادہ ساݙی سپیڈ ڳئی ہوسی 20 تے۔ اساں اے سپیڈ نال چلدے رہ ڳئے تے تقریباً اے سفر جیڑھا تھی ڳیا نا، اے تھی ڳیا ساݙا 8 گھنٹے دا۔ تاں اوں ٹائم میں نہ وی ݙکھا سڳیا، ول میں کہ ایں ٹائم ݙکھیندا ڄلاں۔ اس ٹائم جیڑھے تساں پچھلے ویڈیو تے ݙٹھے ہوسی خوبصورتی، لیکن ایں خوبصورتی کوں ݙیکھو، اوں تے ایندے کافی سارا زمین آسمان دا فرق ہے۔ ہݨ اے تاں ہے کہ تہاکوں اے جلدی ݙکھیندا پیاں، کیونکہ گݙیاں سپیڈ ہے، وجہ تھوڑی ہک میں وی سپیڈ ودھا ݙتی ہے، لیکن تساں اندازہ کر سڳدے وے کہ کتنی خوبصورتی ہے۔ ایں وادی کوں ݙیکھو، ایں وادی دے جیڑھے نظارے نظر آندے پئن، اوکوں ݙیکھو۔ اڄݨ تاں اساں اتھوں دے لوکیں نال گپ شپ کائنی لائی، کیونکہ ٹائم ٻہوں گھٹ ہئی، تاں اتھاں اگر راہندے زیادہ ٹائم سپینڈ کریندے تاں ول زیادہ مزہ آ ونڄے ہا۔ اتھوں دے لوکیں نال گپ شپ لاوݨا، یار، اتھوں دی جیڑھی ٻولی ہے نا ہندکو، ٻہوں ہی زبردست کمال ہے۔ کتھے ڄلے پئے ہو نا؟ ڄلنے آں نا یارا۔ کے پئے کرنے ہو؟ چلنے آں نا یارا۔ تے اساں پہنچ آئے ہݨ ٹاپ آف لیپہ تے، ہݨ تہاکوں ݙکھیندے پئے ماحول فل ٹائم۔ السلام علیکم جی، بالکل اس وقت ہم، یہ کون سی جگہ ہے واجد بھائی؟ کون سی جگہ ہے یہ؟ یہ جو ہے نا، داؤد خان ٹاپ۔ داؤد خان ٹاپ۔ اس وقت ہم موجود ہیں داؤد خان ٹاپ۔ اس کی اونچائی کتنی ہے؟ 10,000 سے اوپر ہے۔ 10,000 سے اوپر ہے۔ 10,000 کی بلندی سے اوپر ہم موجود ہیں۔ اس وقت میں اوپر جاتا ہوں ٹاپ ہل پہ، وہاں پہ دکھاتا ہوں۔ یہاں صاحب ہم نے گݙیاں روک دی ہیں۔ سوری یار، اردو والی سپیکنگ شروع تھی ڳئی۔ کوئی نہیں، ݙیہدے پئے وے نا۔ اس ٹائم اساں دادو ٹاپ تے وادی پہ موجود ہیں۔ کیا بات ہے یار، زبردست وی آئی پی ویو۔ کیا بات ہے۔ ݙیہدے پئے بڑا وی آئی پی ٹاپ یار، اڄاں اتے پہاڑ ہے لیکن اساں ٹاپ تے آ ڳئے ہیں، ماحول ہے زبردست۔ کیا بات ہے، کمال۔ اتھاں عوام جرسیاں شرسیاں پئی ودی ہے، سردی فل، ہوا گھلی کھڑی ٹھڈی ٹھڈی۔ اچھا، اتھاں بدل جلے آندے، ݙیہدے پئے پہاڑ کوں چھوندا ودے بدل سامݨے۔ اے تلے ساݙے بدل ودے تے اساں ایں ٹائم شاید بدل اچ ہوں، کوئی پتہ کائنی۔ صدیقی صاحب، ناظم صاحب، کیویں چس آندی پئی ہے؟ مزہ، اتنی ٹھڈی ہوا ہے نا۔ واقعی جنت ہے۔ کیویں نا؟ ہاں۔ جنت لیکن مشکل سے ملتی ہے۔ بڑی مشکل تھی، بڑی مشکل۔ محنت بڑی تھی۔ رات کیویں، رات کیا ڈر لڳا کیا نا؟ رات اصل میں اندھیرا تھا، بارش تھی، اس لیے ڈر لگ رہا تھا۔ اب نیچے دیکھیں تو ڈر لگتا ہے۔ نہیں، اب دن ہے نا، رات کو بڑا موسم۔ کافی بڑی آبادی ہے یہاں پر بھی۔ 1.5 لاکھ کی آبادی ہے۔ 1.5 لاکھ۔ اچھا، سارے تھی مدد ہے۔ میں بھڄ کے جیڑھا ساتھ چڑھ ڳئے۔ السلام علیکم۔ کہاں سے آپ سر؟ کیا بات ہے۔ یہ کون سی جگہ ہے، اسے کیا کہتے ہیں؟ ریشہ۔ اچھا، او سارے اتھے جیڑھے کھڑے نے، میں اتھے آ ڳیا، میں تھک ڳیا، فل ساہ چڑھ ڳیا۔ پٹھے شیٹھے۔ سامݨے ݙیہدے پئے چھوٹے چھوٹے کھارے نے۔ سامݨے پورا ہک شہر وسدا پیا۔ او چٹے چٹے کھارے نے۔ ٹاپ تے ہی کھارے نے۔ اتھاں۔ میں آکھیا اتھاں جیڑھا نا فل ماحول ہے۔ ہوا جیڑھی گھلدی پئی تقریباً 100 کلومیٹر فی گھنٹہ ہوسی، میں اتھے آ کے گھلدی پئی۔ میرے پیر مار کر اتھے تلے کھڑ ڳئے۔ اتھاں اتھے آیا میں 1.5 سال تقریباً 10 منٹ تھی ڳئے، یخ ہوا ہے نا۔ بدل میں تے بابا کہندے پئے، بدل ایں ٹائم چھو کے گزردا پیا، لیکن سارے کولوں تلے پرے ایں ٹائم سب کجھ ٹچ کریندا پیا۔ لیکن کیمرہ ہے بدل دے وچ اتنا نظر نہیں آندا، کیونکہ جتنا سکون کی نظر آ۔ ݙیہدے پئے اتھاں چھوٹے چھوٹے آبادیاں پیاں سامݨے۔ میں ہݨ میرے متھے ݙتا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑے خطرناک رستے۔ ݙیہدے پئے نا، اتوں کولوں تلے آندا پیا میں۔ تے سامݨے اتھاں ویساں، تے آبادی ݙیکھو۔ اے دنیا تے کشمیر جنت ہے، واقعی اے جنت ہے، قسم نال۔ اتھاں میں تہاکوں ہزاراں جیڑھا نا خوبصورتی ݙکھا سڳدا۔ اے کوئی ٹوٹا ایہو جیہاں کائنی جیڑھا بدصورت ہے، ہر ٹوٹا ایندا خوبصورت ہے، ہر ٹوٹا جنت ہے۔ ایندے چ اے ہے کہ سہولیات دا فقدان ہے پیا۔ سہولیات توں مراد اے ہے کہ اتھاں جیڑھا نا پاݨی چشمے دا، دور دور کولوں پاݨی چشمے دا گھن کے آندے اتھاں۔ تے اتھاں جیڑھا نا گندم اور آٹا او خالص کائنی ملدا، اتھاں گندم ہی کائنی ہوندی، یعنی کہ اے بنیادی سہولیات۔ لیکن اتھاں باقی کافی ساریاں چیزاں جیڑھا نا او اویلیبل ہے۔ زندگی جیوݨی ہے تاں بندہ اتھے جیوے، زندگی جیوݨ دا مزہ ہی اتھے ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہائے، ݙیہدے پئے کیا بیوٹی ہے، کیا خوبصورتی ہے کشمیر۔ اوئے ہوئے ہوئے۔ یار بس بندہ اپریل کولوں 11ویں مہینے تک اتھے ہی رہ ونڄے کشمیر اچ۔ وت اپݨے علاقے اچ سیر سپاٹے کیتے، اے اپݨا مسکن بݨا کے اتھاں۔ کیا بات ہے، سارے اتھاں اپݨا اپݨا جنت۔ کیا بات ہے۔ مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں اوپر بادلوں کو چھو کے آیا ہوں نا، یہ دیکھیں میرے ہاتھوں پہ پانی ہے، میں نے، ہاں، ہاں، یہ دیکھیں، وہ ہمارے، یہ دیکھیں ہم سے نیچے بادل کھڑا ہے۔ ہاں بھائی وقاص، کیا بات ہے ناظم بھائی، واہ، کیا بات، کیا بات ہے یار، what a beauty ہے، زبردست۔ ویسے مزہ آ ڳیا، بہت سے انجوائے کیتے فل ٹائم، الحمدللہ۔ باقی کشمیر جنت ہے، ایندے چ کوئی شک ہے نہیں، کشمیر جنت دا ٹکڑا ہے، الحمدللہ۔ بندہ اتھے ہی رہ ونڄے، بے شک اتھے رہ ونڄے۔ کیا بات ہے، زبردست۔ سارا سفر ہݨ جیڑھا نا شروع تھی ڳئے۔ اے تلے ݙیہدے پئے نا سڑکاں، اساں انہیں سڑکیں تے تلے لہوݨے، ایویں گھم پھر کے پہاڑ دے ایݙو اوݙو چکر لا کے تے ایویں موڑاں شوڑاں کٹ کے تے اساں تلے لہہ ڄلسوں۔ بہت ہی بڑا وی آئی پی موسم ہے، دعا کرو اساں خیر میرے انشاءاللہ واپسی پہنچ ڄلوں۔ تے واپسی پہنچ ڄلدے ہیں تے اللہ خیر کریسی انشاءاللہ۔ تاں ہݨ جیڑھے نا اساں تلے لتھے ویندے، تلے اساں اتھاں ماری ہے جھمر، کیونکہ اساں ہک سرائیکی، تہاکوں پتہ ہے ساݙی شروعات اچ جھمر ہے، اساں جیڑھے اتھوں ٹرݨ پئے ہاسے، اساں تیاری کیتی کھڑے سے، ہݨ جھمر ماری سے، تے ہݨ اساں اتھاں آ ڳئے ہیں۔ اتھاں ٻہوں ہی بڑا وی آئی پی سین آندا پئے، داؤد خان ٹاپ کولوں تلے، تے اساں ہک اتھاں ہی جھمر لا گھندے ول ݙیکھو، سارے اساں جیڑھا نا سرائیکی جھمر، سرائیکی گانے اساں کار تے چلا ݙتن، فل ٹائم بھبکدے پئن، کار دے گیٹ جیڑھے نا چارے کھول ݙتن تے اساں فل ٹائم جھمر لڳ ڳئے ہیں۔ ٻہوں ہی مزہ ہے، ٻہوں ہی زبردست۔ اتھاں جیڑھا موسم ہے نا بڑا وی آئی پی، تہاکوں جیویں ݙسایا جنت دی جنت ہے۔ یار اساں ول اتھاں جشن منایا، اساں آکھیے جیڑھے نا عید ساݙی اتھاں ہی تھی ڳئی ہے۔ فل ٹائم پروٹوکول ہے، اساں آکھیے سارا جیڑھا اساں خرچہ کر کے آئے ہیں، سارا جیڑھا نا ساݙا پورا تھی ڳیا اتھاں آ کے۔ اتھاں ول جھمر لائی سے ٹکا تے تگڑی جھمر لائی سے، ول اتھوں دے جیڑھے لوگ ہن نا، او کافی ساݙے کولوں امپریس تھئے کھڑے ہن۔ فل ٹائم ݙیہدے پئن، آہدے ہن یار بڑا وی آئی پی۔ نال تے فوجیاں دی کیمپ بیس ہے، فوجی اتھاں راہندے پئن۔ ول انہیں ساکوں سݙیے، انہیں آکھیے یار آ کے نا ساکوں جھمر ݙکھاؤ، اساں اتھاں دے سرگودھے دے رہائشی ہیں۔ اوندے چ ترے چار کھڑے ہن تے باقی تاں کوئی پتہ کائنی، جیڑھے سامݨے کھڑے ہن تے انہیں ہک سرگودھے دا رہائشی تے ہک میانوالی تے ہک کوئی ٻئی جاہ دی، میکوں یاد کائنی۔ لیکن انہیں آکھیا ساکوں جھمر ݙکھاؤ، ول اساں اتھاں ڳئے ہیں، اتھے انہیں کوں جھمر ݙکھیسے۔ اساں کوئی نہیں یار، ساݙے کیتے راہندے پئے نا، اساں انہیں کوں جھمر ݙکھاؤں۔ بہرحال ساݙی جھمر کینجھی لڳی، تساں اے وی ݙسیسو، کمنٹ کریسو، لائک کریسو تے ݙسیسو کیویں جھمر ہے۔ بڑا پروٹوکول ہے یار، بڑا وی آئی پی سسٹم۔ ساݙا جیڑھا سفر گزرے، بہت زبردست گزرے۔ لیکن کشمیر دا سفر او ہک علیحدہ ڳالھ ہے۔ تے ہݨ اساں اتھوں ونڄݨے، اساں دعا کرو اساں جلدی جلدی جیڑھا نا مظفر آباد پہنچ ونڄوں۔ مظفر آباد اگر وقتی پہنچ ویندے تاں ول اساں اڳتے سفر کریسوں ناران دا۔ اگر مظفر آباد جلدی نہ پہنچ سڳدے تاں ول اساں ساݙی رہائش رات دا جیڑھی ہوسی او مظفر آباد ہوسی، مظفر آباد کولوں ول سویرے اساں جیڑھا ناران یا نتھیا گلی دا سفر کریسوں۔ انہیں ݙو جہیں توں ہک جاہ تے اساں رات جیڑھی نا گزریسوں، اس توں بعد واپسی دا سفر کریسوں انشاءاللہ نور شاہ تلئی۔ تہاکوں جیویں کہ پتہ ہے ساݙا نور شاہ، نور شاہ کوں علاوہ تاں اساں رہ ہی نہیں سڳدے۔ ہݨ ول اساں جھمر شمر مار شار گھدی تے ہݨ اساں آکھیے وقتی جیڑھا نا سفر کنوں صحیح کڈھ گھدی، کیونکہ اتھاں پہاڑیں دے وچ ہک تاں ڈرائیونگ کرنا، ڈرائیور جیڑھا نا تھک ویندے تے ݙوجھا ایویں نظارے ݙیکھݨا تے ایندے نال تاں بندہ نہیں تھکدا۔ بہرحال سفر جیڑھا اچاڑے جھکاڑے تے تلے جیڑھلے ݙیہدے نا، کافی سارے بندے ایہو جہیں وی ہوندن میرے جہیں جیڑھے دل دے ہولے ہوندن تے ول جیڑھے تلے گہرائی ݙیہدن تاں انہیں دا جیڑھا نا فرقی دھاڳا چھوڑ ویندی ہے۔ تاں اساں آکھیے کیوں نہ ول سٹاپ ایویں کریندے ڄلدے ہیں آہستہ آہستہ۔ تاں ݙیہدے پئے وے کیویں خوبصورت اتھاں دے جیڑھے مکان ہن نا، مکانیں دی ٻہوں زبردست خوبصورتی اے ہے، ٻہوں ہی زبردست۔ جیویں ساݙا ہک مکان ہوندا ہے دیہات دے وچ، ہک مکان اوندے نال اوندی اپݨی زمین، اوں بندے دے جیڑھا بندے دا مکان ہوندے نا، اوں بندے دی زمین ہوندی ہے، رقبہ ہوندے۔ تاں ایویں اتھاں وی کوئی سسٹم ایویں واپسی تے میں ݙٹھن کافی سارے، ہک مکان، ہک مکان دے سامݨے جیڑھا نا رقبہ آباد تھیا پئے، زمین آباد تھئی پئی ہے، اوندے جیڑھا نا فصلاں شصلاں رڄیاں پئن۔ اتھے سسٹم ایویں ہے، سیم ٹو سیم۔ بس فرق اے ہے کہ اتھاں بس اللہ پاک دیاں جیڑھا نعمتاں ہن، اتھوں تے اتھوں بس اللہ پاک دے نعمتیں کوں فرق ہے، باقی کوئی فرق پیا نہیں۔ باقی بندے زبردست ہن، وی آئی پی۔ لیکن میں تہاکوں ہک ٻئی ڳالھ ݙسیندا ونڄاں، آزاد کشمیر دے کرائم ریٹ جیڑھا نا او 0% ہے، اتھاں کرائم کائنی۔ کرائم توں مراد ہے کہ جرم کائنی، چوری چکاری کائنی، ٻئے کافی سارے جرم ہن، او کائنی۔ اتھوں دے اے علاقے دے لوگ جیڑھے نا او ٻہوں چنڳے ہن۔ لیکن اتھوں دی صورتحال جیڑھی ہے نا، اے سیاستدان جیویں اتھاں کریندن، اتھاں ہی ایہا کوئی سسٹم ہے پیا، اتھاں ہی کوئی زیادہ کم کائنی تھیندا پیا۔ میݙی تاں دعا ہے، میں آہداں یار اتھاں کم کیتا ونڄے۔ اگر انہیں علاقیں دے وچ کم کیتا ونڄے نا، ایں علاقے دے وچ آ کے کافی سارا زرمبادلہ پاکستان کما سڳدے، کافی سارا پیسہ کٹھا کر سڳدے۔ کیونکہ جتنا زیادہ انہیں تے ترقی تے انہیں تے پیسے لڳسن، اتنے زیادہ عوام ݙیکھݨ کوں آسی، اتنا زیادہ پیسہ کٹھا تھیسی۔ اتھوں دے لوگوں کوں جیڑھے نا سہولیات ݙتیاں ویندیاں نے، اتھاں جیڑھے نا زبردست ہن۔ یار اتھوں دی جیڑھی سب کولوں زیادہ پیاری شے میکوں لڳی نا، او اتھوں دے کھیت بݨے ہوئے ہن۔ کھیت یعنی کہ رقبہ انہاں دا بݨیا ہویا، ول اوندے تے فصلاں ردھیاں ہویاں، بڑا وی آئی پی۔ ول انہاں کوں فصلیں کوں رہاوݨ دا طریقہ ہݨ ݙیہدے پئے ہو نا، تساں گھریں دے اڳوں کیویں فصل ردھے پئن، اے طریقے نال ردھے پئن۔ ول انہاں دے فصلیں دے اتے ول پاݨی پتہ کیویں لیندن؟ اے ول دور دور توں چشمے دے وچ پیپ سٹ کے یا نالیاں بݨا کے دوروں دوروں چشمے دے توں، او چشمے دا پاݨی ایݙے گھن کے آندن، اپݨے فصلیں کوں لیندن۔ ول اتھوں دے مکان ݙیکھو بݨے ہوئے، انہاں مکان ٹوٹل تقریباً لکڑی استعمال کیتی ویندی، ٻیا کوئی کائنی استعمال کیتا ویندا۔ اتھاں امیر ترین جیڑھے نا، او وی لکڑی دا کم کیتا ویندے۔ لیکن کتھائیں کتھائیں جیڑھا نا تھوڑا ٻہوں اڄ کل بلاکیں دا جیڑھا سسٹم آیا ودے، اپݨے کولوں بلاک ہی لڳدے پئے ہن، او وی میں ݙٹھن۔ لیکن اکثر جیڑھا اتھاں استعمال تھیا کھڑی، او لکڑی استعمال تھئی کھڑی، لکڑی کوں میں ݙٹھے۔ یار لکڑی نال جیڑھے مضبوط وی آئی پی مکان، انہیں آکھے بھئی لکڑی دے مکان جیڑھے نا پرفیکٹ ہن، ہک تاں گرمیاں کوں گرم نہیں تھیندے، سردیاں کوں ٹھڈے نہیں تھیندے۔ بڑے وی آئی پی پروٹوکول نال اساں زندگی بسر کرینے۔ ٻہوں ہی زبردست۔ ول اتھاں جیڑھے نا یار میں ݙٹھن کافی سارے اچے اچے چوٹی چوٹی تے کلہے کلہے مکان، پہاڑ دی اتلی چوٹی تے کلہے کلہے مکان۔ میں تاں اے حیران تھی ڳیاں ݙیکھ کے کہ یار اتھاں پتہ نہیں چڑھدے لاہندے کیویں ہوسن۔ نکے نکے ہک جاہ تے میں ݙٹھن نکے نکے ٻنے بݨے پئن تے ایویں عوام چڑھدی ویندی اتے۔ تے میں غور نال ݙیہدا رہ ڳیاں تے اتھاں جیلے اینڈ تے توڑ پہنچن تاں میکوں بندے ایویں او جیویں بس تہاکوں کیا ݙساں، میں چھوٹے چھوٹے معلوم تھیندے ہن، نکڑے نکڑے، ٻہوں ہی اچے اچے۔ یار ݙیکھ، ہر کہیں دی اپݨی زندگی ہوندی ہے، ہر کہیں اپݨی زندگی اپݨے طرز نال گزریندے۔ تے انہیں دی عجیب چس ہے پئی، اپݨا مزے نال وی آئی پی خوبصورت طریقے نال اپݨی زندگی بسر کریندے پئے۔ کیونکہ اساݙے ہن پئے جنت، جنت تہاکوں پتہ ہے ول کوئی مسئلہ ہی نہیں تھیندا، بھاویں پہاڑ دی چوٹی تے رہن یا تلے رہن۔ انہیں کیا ٻہوں وی آئی پی خوبصورت طریقے نال جیڑھا نا زندگی گزریندے پئن۔ اتھاں ݙیکھو ہݨ، اگر تساں ہݨ ݙیہدے پئے وے، ہک پاسوں سورج کھڑے تھیا تے ٻئے پاسوں اپݨا بدل ہن پئے، چھاں ہے پئی وی آئی پی۔ تے ول اتھوں تے پتہ ہی نہیں لڳدا، بارش آ ونڄے، کہیں ٹائم we آ سڳدی ہے بارش، بارش دا کوئی امکان کائنی۔ بدل ودن تھئے، ول وی بارش نہیں آندی، بدل کائنی، ول وی آ سڳدی ہے بارش اتھاں۔ اتھاں بدل جیڑھے ہن نا، اے پہاڑیں دے وچ گھلے ملے ودے رہندن، کوئی پتہ نہیں لڳدا۔ گھاٹے گھاٹے بدل ہوندن، یکدم ہی بدل ابھر سڳدن۔ اتھاں جیڑھے نا بس خدا دی قدرت ہے، خدا دی قدرت توں حیران۔ ݙیہدے پئے نا سامݨے، اے تساں ݙیکھو کھیت ݙیکھو، مربعے دے مربعے کھیت بݨے پئے ہن، عوام زندگی گزریندی پئی ہے چسیاں آلیاں یار، وی آئی پی پروٹوکول نال۔ اتھاں ݙیکھو، اتھاں اساں آ کے رکے ہیں، اتھاں جیڑھا نا ساݙی کار دا مسئلہ بݨ ڳیا ہے، کار دے جیڑھا نا ٹائر، او کیا ہوندے ہن، ڈسکاں ختم تھی ڳیاں بریک آلیاں۔ تے میں کہ تہاکوں جیڑھا نا مناظر ݙکھالاں چا، وی آئی پی ݙیکھو کیویں زندگی ہے۔ کاش کہ اساں وی کشمیر اچ ہوندے۔ ٻہوں ہی زبردست، خوبصورت، وی آئی پی، بیوٹیفل۔ میں تہاکوں کیا ݙساواں، کجھ ݙسا نہیں سڳدا جتنا میرے دل دیاں حسرتاں ہن۔ اچھا جی، اساں لیپا کولوں ولے آندے ہاسے تے رستے اچ کھڑے ہیں، تھوڑا گݙی اساں کی ٹھڈی تھی ونڄے، گرم تھی ودی، تے بیک تے خدمت کیتی نے، چاہ ݙتی نے، ڈبہ روٹی کھادی سے۔ اساں کہ ایویں نہ ونڄوں، ہک اساں پیکٹ گھن گھنوں، ول پیکٹ گھدے سے۔ اے ڈبہ روٹی، شاریاں، شاریاں ہے نا اے؟ شاریاں۔ اساں شاریاں اچ کھڑے ہیں تھے اس ٹائم۔ شاریاں۔ بٹھی۔ ہݨ نویں اڄݨ ٻلیندے پئن بھا شا۔ کیا نام ہے آپ کا؟ طالب حسین۔ طالب حسین؟ جی۔ طالب حسین جی۔ یہاں پہ یہ سارا سسٹم بݨائی پئے اتھاں۔ تے ڈبہ روٹی وغیرہ ݙیندے پئے، کیویں خوبصورت وی آئی پی۔ اے ڈبہ روٹیاں، اے تازیاں فریش بݨیاں پئن، انہیں کوں کڈھیسن تازہ، ݙیہدے پئے نا۔ اے پاپے پہلے بݨے پئن، اے پیک تھئے پئن۔ اور ڈبہ روٹی اساں گھدی ہے، بھئی بݨی پئی ہے۔ ٻہوں ہی زبردست۔ شکریہ سر آپ کا، بہت مہربانی، thank you. میکوں لڳدے جتنے خوبصورت مناظر ہن لنگھ ڳئن، میکوں ویڈیو اتھیں اینڈ کرݨی پوسی۔ ول ملسوں اڳوں ویڈیو۔ ٹاٹا، بائے بائے، اللہ حافظ۔